مرچ پدا زیبائیں موسم گوں زیبائیں ندارگاں چونہا زیبائی یا کہ شرنگی یا کنچیں چیزیں کہ مردمارا چو مکنتی سے رنگا وطی نیمگا کشی چونہا منی دلا شرنگی یا زیبائی و زیبداری انسان اما چیر و اندریں کوالٹیز آنی نامیں اما خاصیت آنی نامیں کہ انسان آہانا ازمی رنگا درشان بکا و جتائیں درشان دابی امرائیا منی دلا شرنگی و زیبائی ڈیفینیشن و تعریف و تشریح ہمیشہ بلے چونکہ من گیشتریں بنگپاں کو جمالیاتا کو زیبائیا ہم گرنچاں مرچی زیبائی ایکسپلین کنگے آترا مرچی پا زیبائی گشینگے آترا مرچی پا زیبائی یک مزن تشریح و معنی یاترا منا واجہ گنی پروا صاحب یا گشتنی آتا گئیں آگوشی کے شرنگی و زیبائی انسان ہواریں خاصیت آنی تاثری کہ ادیم مردمارا دیگ بھی یہ وجہ پروا صاحب گشتنی زیبنا کی شرنگی اور ڈولداری بابتا اور زیبداری انچی چیزی کہ مردمارا وطنی مگا کشی اور زیبداری آکی اور کہ مردمارا وطنی مگا بکشی اٹریکٹ بکاں متوجہ بکاں اور موتا مشکول بکاں زیبناکیں موسم وہ زیبناکیں ندارگاں ایئرپورٹ چوک دیں پمیتگا سرگتگاں پشے ندارگاں انجوائے کنانا اور شما گلیں گجداروں کن چاروں کن دائم سلامت باتیں شما ہم چو ہمیں زیبنا کی موسمہ زیبا باتیں دائم اشاعت باتیں گل باتیں زندے مرادہ باتیں زندے بہاراں باتیں